واضح خضدار لوک فن کا صدارتی ایوارڈ یافتہ مرحوم حضور بخش خضداری کی، جن کو 1991 میں صدر پاکستان محمد اسحاق خان نے صدارتی ایوارڈ حسن کارکردگی سے نوازا۔ لوک فن سے مراد لوک کہانی کے پس منظر میں بنانے والا تمام طرح کا فن پارہ ہے۔ فن سے قدرے مختلف اور لوک سے کسی نہ کسی طرح مشابہت رکھتا ہے۔ روایتی سماج میں قبائلی فن اب بھی لوگوں کی پسند ہے۔ نامور فنکار کا خاندان کسمپرسی کی زندگی گزار رہا ہے۔ سر جی، ای کہ ارے شاعر حضور بخش خضداری نا مار اٹ۔ کنا کہ ارے والد صاحب بھاز اعلیٰ و گلوکار و شاعر و فنکار اس اسکہ۔ ننا بلوچستان نا کہ ارے اعلیٰ و شخصیت اسرہ، لوک فنکار اسرہ، کہ ارے خلقی کچاری نا، کہ ارے تینا شاعری نا بادشاہ اسرہ۔ اللہ خیر کے انشاءاللہ او تینا وخت ءِ جوان گدرار۔ ننا گورنمنٹ کہ ارے کنا والد صاحب ءِ 1991 ٹی ایوارڈ تس تہ حسن کارکردگی موسیقی ٹی۔ اوکا گڈ کہ ارے کنا والد صاحب کہ ارے 98 آ فوت کرے۔ اوکا گڈ کہ ارے ننے کس سنبھالتنے، ننے کس یاد کتنے۔ نئے کہ حکومت اس، نئے کہ عوام اس، نئے کہ پین۔ نن بھلو مشکل اسیٹ، بھلو تینا غربت نا دور اس گدرینگ ٹی ان۔ ننا انت حالت آک غریب ٹی گدرینگرہ، غربت ٹی گدرینگرہ، ننا ملبہ غاک تمار، ننا جاگہ غاک تمار، ننا اراک تمار، نن تینٹ در پہ در ان، چنکا چنکا چناک، نئے ڈپٹی سے، نئے کہ سہارا سے، نئے کہ روزگار سے، نئے کہ گڑا سے۔ اللہ ءِ تو بس تینا دستکاری کینہ، تینا دو ئنا مزدوری کینہ کنینہ۔ انشاءاللہ ننا کہ ارے داسہ اپیل ءِ، ننا کہ ارے اعلیٰ حکومت آ، ننا گورنمنٹ آ ننا اپیل ءِ، ننا گزارش کینہ کہ ننے یاد کے، نن تو مدد کے، حکمران آتیا کہ ارے ننے یاد کیر، نن تو مدد کیر، تاکہ اللہ اوفتے ثواب اس ایتے، نن ہم اوفتے دعا کین۔ اکثر بلوچ لوک فنکار بے روزگاری کے باعث مشکلات کا شکار ہیں۔ بلوچستان میں بہت سے لوک فنکار گمنامی اور غربت کے اندھیرے میں گھرے ہوئے ہیں۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔